ہسٹری میکر بلوچ۔ ترانگیش دات منا زباد بوہا، ترانگیش داتگیں سوگات کہ بیگواہ نہ بنت۔ اے ہما داتگیں سوگات کہ بیگواہ۔ پدی چاروک و گوشداروکاں، اسحاق خاموش ءِ دروت و دراہ بات۔ ہر کجا ورندہ نشتگ ئے، دراہ سلامت بات ئے، امروز بہاراں بات ئے۔ شرپنداں، شما گندگ ئے کہ ما مرچی تیاری کتا پدا سفرے واسطہ۔ گوں ما ہمراہداری بکنیں، ما وتی سامان پیک کنیں، وتی چیزاں پیک کنیں و چاریں کہ مئے کرا چے چے استاں، مارا چے چے گون، چے چے گون نے، گڑا ما وتی سفرا در کپیں، گوں ما ہمراہ بکنیں۔ پدا گڑا ما شمارا پیش داریں کہ ما چچو کلومیٹر سفر کتگ۔ کراچی چہ دور انچیں جاگہے ما سر گپتگیں کہ اودا نیچر ایں، ابرم ایں۔ سرجمیں پرچا، پرچا دل کراچی ایں، اے کراچی ایں، اے کراچی۔ فل کر دیں۔ ما وتی سفر جاری کتا، روگا ایں، بلے ما شمارا اے نہ گوشاں کہ ما کجا روگا ایں۔ البتہ زیبائیں ندارگ ہستاں، زیبائیں ندارگاں شمارا پیش داریں۔ دانش اور عرفان۔ دانش چی کنگا ئے؟ ظفر تو چی کنگا ئے؟ موبائل میسج چارگا۔ یار چکر رگا رگا تو ادا کم از کم موبائل وتی یلہ دے نا۔ وی لاگنگ وت یک استے جدا یک اسمے کہ ہما مردم کہ ٹریولنگ کنا، وی لاگنگ کنا، آ وت یک زانتکاری ہے۔ شرپند ما اے کہ وی لاگ کہ جوڑ کنگا ایں، یقیناً اے آ کہ پروفیشنل وی لاگر آں، ما آنی قدا رسد کت نہ کنیں و قطعی مئے مقصد اوں اے نہ ایں۔ ما انا ظفر ایں، عرفان ایں، دانش ایں، ما کہ در اتکگیں اے تر و تاب ءَ، ما بس ہما وتی ساعتاں، ہما دماناں، وشیں ساعتاں کیمرہ ءِ چم ءِ تہا بند کنگ لوٹیں، اے ڈیوائس ءِ تہا بند کنگ لوٹیں کہ لہتے سال ءَ پد اگاں مردم کہ ہمے وتی دماناں، ہمے ساعتاں کہ سیل کا چاری تو مردم ءَ باز چیز یاد۔ مثلاً اے روڈ ءَ باز مردم تیز رفتاری کاں، سک تیز رواں مردم، تیز رواں، پدا اوورٹیکنگ باز ایں اے روڈ ءَ۔ گاڑی، مزنیں گاڑی، ہیوی ٹرک وغیرہ، کسانیں کار گاڑی کا، تو اوورٹیکنگ بی تو ایکسیڈنٹ باز بی اے روڈ ءَ۔ شرپد شما دیست کت کنے کہ اے کوہ دیما کہ منگا ظاہر ہے۔ بچار ایشی راہاں، بچار چچو زیبدار آں۔ آ چو پورا کہ ملگور ءَ رستگاں۔ جی آر ملا پدا شعر منا یاد آئے گا، برزا کوہ سرا، گند بزیں جمبرا، درو جمبرا۔ بلے ما گپ اتاں کہ مرچی کہ ما ہما جاگہ سر گپتگیں، ما شمارا اے نہ گوشیں کہ مرچی کہ ما کجا روگ ءَ ایں۔ بلے ما روگ ءَ ایں۔ پروگرام ءِ سفر ءِ گڈسرا بچارے، وھدے کہ ما ندارگا شما گندے، شما جاگہ گندے، پدا گڑا شمارا ما دل مباتیں اگاں ما دلگیراں، دل مباتیں اگاں ما دلگیراں۔ ترانگیش دات منا زبات بوہا، ترانگیش دات منا زبات بوہا، چست کنے زتئے پوپلو ہیراں، چست کنے زتئے پوپلو ہیراں، دل مباتیں اگاں ما دلگیراں، دل مباتیں اگاں ما دلگیراں۔ واہگ ءِ سوزمان کم نبی، واہگ ءِ سوزمان کم نبی، روشمے تاں نشائی باجگیراں۔ روشمے تاں نشائی باجگیراں، دل مباتیں اگاں ما دلگیراں، دل مباتیں اگاں ما دلگیراں۔ السلام علیکم۔ بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے، بلوچی ہے؟ لاسی۔ یار، یہ کتنے کی ہے؟ ہاں؟ ہاں۔ 300 کی یہ ہے؟ مجھے دکھائیں۔ یہ 300 کی ہے۔ اس میں ہے نہیں لیکن۔ دوستاں، مہرواناں، مئے سفر برجاہ انت۔ شما دیست کہ ما اے مردک ما کہ گپ ءَ ات، ایشی ءَ بینگ گون ءَ۔ اے ہمے بینگ ءِ دار ءِ سرا ایشی ءَ 300 کلدار۔ دگرے ءَ گوشگا 300 کلدار۔ خیر، آئی ءِ محنت ءُ کار ءِ حساب ءَ 300 کلدار، 500 کلدار باز نہ انت۔ بلے اے جنگل ءَ، اے کش کرا کہ شما گندے، اے درچکانی تہا بینگ سک باز انت۔ بے شکر گال ءَ شیرکنیں تالن، بے شکر گال ءَ شیرکنیں تالن، ریچت مزری و شکل و شیراں۔ ریچت مزری یو شکل و شیراں۔ دل مباتیں اگاں ما دلگیراں۔ دل مباتیں اگاں ما دلگیراں۔ ما ادا چہ آگا سر بوگا 79 کلومیٹر، کراچی ءَ چہ 79 کلومیٹر پند۔ 79 کلومیٹر۔ گیش کن ٹالانی گونڈلیں تیراں، گیش کن ٹالانی گونڈلیں تیراں۔ دل مباتیں اگاں ما دلگیراں، دل مباتیں اگاں ما دلگیراں۔ دوستاں، سنگتاں، اے شہرا ما اتکگیں، شہرا فروٹ زوریں۔ دانش و عرفان شتگ فروٹ زوریں۔ آ کہ کایاں گڑا ما پدا وتی سفر ءَ دیما براں۔ زیبائیں شہرے، آبادی ہم، کپڑے دکان، شاپ اور کریم وغیرہ استاں۔ فروٹ چاریں زوریں۔ بھائی، چیز زورگا ئے؟ چنا؟ چنا چی واسطہ؟ میدہ خالی ہے نا؟ میدہ خالی ہے، صحیح ہے۔ میدہ واسطہ۔ ما چہ شہرا در کپتگیں، میتگ ءِ تہا گوزان و پدا وتی ہما پوائنٹ ءِ نیمگا روگا ایں۔ گوں ما ہمراہداری بکنیں۔ کجا روگا ایں؟ انگت ما شمارا گوشت کناں کہ ما کجا ایں۔ ہچ جگہ تاب مکنیں۔ ٹھیک ہے۔ آؤ، درنجے۔ مشتاق ءَ پشت کپتگاں، بلے چہ چنچکیں پرسکونیں وشیں کسیں یک ندارگے، چاگردے۔ چونائی ءَ ایش کہ مردم در کے اے وڑیں ندارگاں، اے پیمیں منظرانی سیل ءَ یقین بزاں کہ ما وتی مکران ءِ بازیں چیزانی ترانگ ءَ کپیں، وتی زمانگ ءِ کسانی ءِ ترانگ ءَ کپیں کہ ما دشت و جنگل و گیاباناں چکر۔ شہری زندگی ءَ اے چیز چما چہ باز دور برتگاں، پچ گپتگاں چہ مارا۔ بلے شما منی دوستاں، مہرواناں، شما گندے کہ یک انچیں چاگردے کہ ہر چیز ادا گوشے پرتاہیر تر۔ اے پدا مارا اے راہ ءَ روگی انگت ءَ۔ اے ہمے کشکے کہ ما روگا ایں، کر گورا کہیر ءِ درچکاں۔ اے راہیں کہ ما ادا چہ پیداک ایں۔ موسم خراب نہیں، بیگاہیں وشیں۔ اور جمبری شما گندگا شیکا ما شاتا، بلے چہ مزنیں جمبر نی۔ ما گوشت ہور بی کہ اے نیمگا کمو مان شانتگ ات ہورا۔ اگاں بگورتیں ہورا اے ڈیہہ و گیابانا گڑا زیبا بوتگ ات۔ یار بوٹا کنٹگے منیگا شت۔ ابھی اے کنٹگ۔ اچھا، اے آدم کہ درت سک لگی نا۔ آدھا۔ چلو، ٹھیک ہے۔ دیما گوشے سیاہ تہاری منی ہیالا جمبرے۔ گندگا گوشے جمبرے کہ سیاہ تہار روش پیداک۔ بزگیں ٹپ و پہ درمان نہ دوا دراہ نہ بنت۔ اے غما داتگیں سوگات کہ بیگواہ نہ بنت۔ اے غما داتگیں سوگات کہ بیگواہ نہ بنت۔ یات آ پیشیگیں تامریں شپانی پمن۔ یات آ پیشیگیں تامریں شپانی پمن۔ انچوشیں سوب انت کہ ہچبر پدا بیگاہ نہ بنت۔ انچوشیں سوب انت کہ ہچبر پدا بیگاہ نہ بنت۔ اے ندارگ ءَ شما بچارے نا، بیگاہ پدا اے ندارگ، برز ءِ جمبر او کوپڑا ءِ، کوپڑا ءِ مچ ءَ بارے او مچ گوشگ دے، کوپڑا ءِ درچک ءَ مچ گوشگ دے نا۔ کوپڑا گڑا چے گوشاں؟ کوپڑا، کوپڑا درچک؟ ہاں؟ دلجما رفتگیں ارواہ پدا ساہ نہ بنت۔ اے غما داتگیں سوگات کہ بیگواہ نہ بنت۔ وارتگیش کدئیں چماں نی سبکیں تیرے۔ وارتگیش کدئیں چماں نی سبکیں تیرے۔ انچوش وش واب انت کہ تا قیامتا آگاہ نہ بنت۔ انچوش وش واب انت کہ تا قیامتا آگاہ نہ بنت۔ آزگیں ٹپ پہ درمان نہ دوا دراہ نہ بنت۔ اے غما داتگیں سوگات کہ بیگواہ نہ بنت۔ آئی لکا من دیستا بے واب چم بیتا۔ ما وتی جاگہ کساس نزیک کتا۔ پشتا ما راہ پیچان، کشک پشتا پیچان کتا وتی۔ کشک پیچان کتا، منزل نزیک کنان کتا۔ شما بزاں رستگیں، ما وتی جنگل و گیابان و درچکانی سیل کنان، منظر چاران، بیائے۔ اڑے تریت چو گنوکا آرام دل نہیں۔ اڑے ماہیں لکا من دیستا، اڑے ماہیں لکا من دیستا۔ واب چم بیتا، ماہیں لکا من دیستا، بے واب چم بیتا۔ وش وش نے مئے آواز ءَ۔ مزہ تو انچو گوشے۔ او، ہاں۔ دیما بجنے نا۔ گوں من تو زار مبو، ایک نادار مبو، جانی تو زار مبو، ایک نادار مبو، جانی تو زار مبو، چو مکا زار مبو۔ دست نازکا تئی، دل تو دستا کو منی، سک کسان تو گلی، دل ما پروشاتے منی، سک کسان تو گلی، دل ما پروشاتے منی، دل ما پروشاتے منی۔ دل ءَ گوازی کن منی، بلے تو زار مبو، ایک نادار مبو، جانی تو زار مبو، ایک نادار مبو، جانی تو زار مبو، چو مکان زار مبو۔ دل لگت مالے کتا، مرچاں سینگارے کتا، یا اللہ خیر بکا، منا چو گارے کتا، یا اللہ خیر بکا، منا چو گارے کتا، منا چو گارے کتا۔ کنے ہرچی تو بکن، بلے تو زار مبو، ایک نادار مبو، جانی تو زار مبو، ایک نادار مبو، جانی تو زار مبو، چو مکن زار مبو۔ چہ وشتریں جاگہ کجا رسیت؟ بچارے منظر ءَ بچار تو چوش بس کم۔ ما وتی جاگہ سک نزیک کتا۔ جاگہ مئے بالکل بزاں ما لہتے گاماں موٹر سائیکل پادا۔ ہر کس دگہ رندے منی گوما آیگ لوٹی اے سفرا، اے راہا، گڑا جالا کمنٹ بکن۔ کئے کئے گون دیمے رندا منا۔ اشیا چی انگتا شرتریں جاگہے یا من دانش سفر عرفان یا دگہ دو چار سنگت بے۔ ہمے وڑا شنبے، یک شنبے بیگاہ ہمے رنگ ما در کپیں۔ سیل بچارے کہ جاگہ شمارا دوست بیت۔ گڑا دگہ رندے ما سر بوت وتی درے رواں۔ اے جاگہ میں ادا مر رہی۔ کرپاس نے؟ کرپاس کشتی نے، کرپاس وزن کرے۔ ما نہیں کہا دار تو تقریباً 5۔ جاگہ سر بیتغیں۔ ما شمارا حال دیگ لوٹیں، اما وتی جاگہ سر بیتغیں۔ شریں؟ دوستاں، مہرواناں، سنگتاں، اشیں مئے جاگہ، ما اتکیں وتی پوائنٹ ءَ سر بوتیں۔ شما دیمترا اے ندارگاں شمارا پیش داریں، اے جاگہ شمارا پیش داریں، شپ ءَ ما ہمدا اسٹے کنیں، داریں، انوں بیگاہ ءِ وہدیں۔ شما اگاں چارگ لوٹے دیمترے مئے اے ندارگاں، اے مئے تر و تابا، گڑا مئے چینل ءَ سبسکرائب بکنے اور شیئر بکنے۔ منتوار شمئے۔ ما۔